न्यायती काबिल एहतराम रौनक स्टेज उलमाए बावखार जिम्मेदारा तहरीक सऊदुल अवलिया वज़ीफ़े ख़ार हाज़रीन मोहतरम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहु जज़ाकुमुल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तग़फिरुहु ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الذي عنده علم من الكتاب انا آتيك قبل ان يرتد اليك طرفك وقال تبارك وتعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما عقیدت و احترام سان محبت سان درود اللهم صل علی سيدنا محمد وعلى ال سيدنا محمد وصحبه سيدنا محمد وبارك صلاه وسلاما عليك يا رسول الله صلاة وسلاما عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين وثقلين والفريقين من عربي ومن عجمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحمي يا أكرم الخلق مولي من ألوذ به سواك عند حلول الحادث الأممي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اجعل لنا حجة يا رب العالمين اللهم يا محول الأحوال حول حالنا وحال المسلمين إلى أحسن الحال اللهم انصرنا والمسلمين بكل مكان وارحمنا واغفرنا واهدنا واجعلنا
آمین آمین وصل اللہ علی سیدنا محمد وعلی آلہ وصحابی اجمعین مبارک دس وچوئی کعب جشیم بلا شک کعب چھوئے مدینہ میں اللہ لا علیکہ یا رسول وسلم علیکہ یا گنگار اس دیم کار وصل کوئی مائی ببراران کرنیم مدینہ میں اللہ صلی اللہ بھائی کی بول کا اچھا رسول اللہ ایک بڑا مدینہ منورہ گسن شوق چھ سارنی نبی صاحب نے عاشقن لولن ونی ہوس عقیدتن ونی ہوس دبز گزر ما واو چھوئے مدینو چھئی حتم ہم رانتم مدینہ میں صلی اللہ مدینہ میں دیم دیدار کار محجبین میں صلی اللہ علیکہ یا مولانا نور قلوبنا بنور القرآن اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا وصلى الله على سيدنا مولانا محمد وعلى اله وصحابه اجمعين نهايه قابل احترام حاضرين محترم الله تبارك وتعالى اسكن بے حد حمد و ثنا یم رب کائنات نے سیریت بابرکت دینی روحانی ایمانی فیضان اولیاء کانفرنس اندر تحریک صوت الاولیاء تحصیل پہلگام با انتظام چندری گام یونٹ جمع کر اللہ تعالیٰ کر نے سیر نے اتھا سن جمع یہ کیا تھا صبح پیڑی جوان بوز نہ آؤ مزید ہم بکیا کلمات وان اللہ تعالیٰ دین سارنی عمل کرنے کی توفیق چونکہ پروگرامس گئی تھوڑا تبدیلی ٹائمس انتظامی طرف ہی علماء انتی کو تھوڑا یہ نسمہ دیری دبارال بجے اس پانے وقت حاضر بیاخا کانفرنس تحصیل بجبیار کے درباز وقت چواریا کام تحریک چھواریا وسیع یونٹ چکیفی ہر یونٹ اسشن پرام دیون کے خاص کر بشنیا کن ہر گام اس ہر یونٹ اس وقتت کے لہذا نظم اس انڈر چھ تحصیلی کانفرنس انعقاد گسن اتمن سب شرکت کرن تو چونکہ ون چھ نظم یوزن ضلع ستوک نظم صوت الاولیوک اک ایک دو آکھا کانفرنس تھاو تو تیل چھ ممکن کہین کہ ہر تحصیل اس میلے جلدی ٹائم تہ موجب چھ انتظامیہ ضلع تحریک صوت الاولیاء ذمہ دار یم چھکے کہ دو دون دون ترن ترن تحصیل اندر پروگرام تھاون یتی مین شرکت گسن چھ ممکن تو بہرحال امی نظم کے حوالے سب دیوز بحضر تو اس علماء ان بیانات سماعت کرن
بچھس مختصر وقت خاطر حاضر اولاً مبارکباد دیون تحصیل انتظامیہ تو بالخصوص چندری گام یونٹ یمن مز قابل ذکر اس محترم پیر بشیر صاحب چھ ذمہ دار محترم اسحاق صاحب یا یہن باقی لواقین محبین امکار کنہ ذمہ دارہ یمو انتھک کوشش کرتی عظیم الشان کانفرنس کرک منعقد اور تہ تہ مبارک تہ تہ آئے آز پنو گھرو مز پن ذاتی مصروفیات یک طرف ترویت اولیاء کرامن ہند محبت میون دعا یہ اللہ تعالیٰ کرن اس اولیاء ہند فیضان سی مالامال یتھ کانفرنس ناوی فیضان شاباش اکل ونو ساری محبت سان فیضان اور اہل سنہ والجماعت اعتقاد یہ اولیاء کرام چاہے زمین کے اوپر رہیں تب بھی زندہ تھے چاہے زمین کے نیچے رہیں تب بھی زندہ ہیں اور اولیاء کرامن اللہ تعالیٰ ہن کمالات دتمچ یم چھن یمن نش منقطع گژھن کے اولیاء یم کمال ول اولیاء چھ اللہ تعالیٰ اس کمال یمن اولیاء ہن دیون چھو انتقال کرنے سے چھن یمن کمالاتن تت فیضانس منقطع گھسن کی چھن کم گھسن کی بلکہ اگر اس حدیثس پر غور کرو بعدی وصال چھمن اولیاء کرامن مزید طاقت ملن مزید وسعت ملن مزید چھم پنن مریدن مددگار زیادہ ثابت سبحان اللہ سبحان اللہ اکے حوال کر بہ گوڑ امی حوال عرض کہ مومن چھ دنیا مز قدس مز حدیث مطابق چھ مومن دنیا مز قد خانس مز حضور فرمو المومن الدنیا سجن للمومن حدیث چھنا فرمو حضور دنیا چھ مومن سن خاطر قد خان مومن مز چھن مراد یمو دنیا پرستی اختیار کر مومن مز مراد حضرت مخدوم صوب ہو ولی حضرت زون شاہ صوب ہو ولی یمو ترک دنیا کر شاباش یمو دنیا ہی پن سوری کیا سمجھ تمن متعلق بیا خریف پاک حضور فرمو و جنت الکافر دنیا چھو کافرن گنہگارن منکرن نافرمان خاطر جنت جنت کیا گو یہ انسانس سکون آش آرام آش عش آش عشرت آش یہ دنیا ہی سمو جنت یا کافر دن کرا مگر یمو یہ دنیا پانس دشمن سمو یس دنیا یمو پانس دشمن بنو دنیا نش گئی کنار کش دنیا نش گئی تارک دنیا تروک حضور فرمو یہن خاطر بنیو دنیا کیا قد خان بنیو اگلے سری کیا اونچا بولو کیا بنیو قد خان مگر حضور فرمو الموت طوفۃ المومن سبحان اللہ بس مختصر گفتگو کر با امی عنوان یہ اس مین کانفرنس ان پیغام چھو بنیو سری سبحان اللہ سبحان اللہ حضور کیا فرمو الموت طوفۃ المومن موت امس مومن اس تحفہ میں کہتا ہوا یاد یہ مومن کیا مراد میں ہون مومن چھ اس تے الحمدللہ پڑھو سہری الحمدللہ لیکن یوس میار گو سے پاکس چھو شاید وہ ہمارے پاس نہیں یوس میار زان شاہ صاحب چھو اس میار کے مومن ہم نہیں ہیں میں اس میں ایک اور بات ایڈ کرتا ہوں ہم صرف ایمان والے ہیں لیکن ولی ایمان والا بھی ہے یہ ایقان والا بھی ہوتا ہے یعنی یقین کامل یقین اس تذبذب شکار تھی کوئی ساتھ گیسن مگر اولیاء شتیم ایمن من شیطان اوڑے دبن اللہ عبادک منہم المخلصین یہ مین مراد کمن مومن چھ دنیا خاد خان تو کمن مومن چھ موت توف مے کن چا سہری متوجہ کمن مومن چھ دنیا قد خان تو کمن مومنن چھ موت توف ونی سہری موت او اگر اس ونو اگر اس پننی پانن پر نظر دراو دون منٹن غور کرو اس حقو نے امی حدیث کی مزداغ بنیت کے کیونکہ ہم مرنا ہی نہیں چاہتے ہیں ہم صرف دنیا ہی میں رہنا چاہتے ہیں تو اچھوات یکن سہری
مگر مومن کامل چھ موت آسان انتظار کر آپ فرق دیکھ لیجئے جلدی اوے پزن اس اولیاء پنی قیاس چترکڑی من تولن اس اک جماعت تم چن پنی قیاس چترکڑی من تولن تم دبن اس تش انسانی ام تش انسانی مے کن چھوا سری ہشار یہ تمن اک مس انڈرسٹینڈنگ یل مو یم پنی قیاس چترکڑی من تول یمن چھ باسن اس تش اتھے تمن تش اتھے یمن چھ باسن یسان اس ٹھیک مگر کے اس ٹھیک یمن چھ باسن یسان اسی طاقت ذہن یمن تمن باسان یہ ہکو کر ذہن ہکن یم تر مگر یہ کم سات یل انسان امس پن قیاس عقل تر تولن امس اتن اتھ مگر یل امس یہ رب سندس ات ہج ترکڑی مل تول ہائے ہائے شاید بات سمجھ آ گئی اگر انسان ولی پن عقل مز تر تول گو یہ تباہ امس بڑھ نظر برو امس یہ کمالات ات مگر یل یہ تول یمن اولیہان خدا کی عظمتوں میں جو رب نے ان کے کمالات عطا کر لیے ہیں جب اس عطا والی ترازو میں ان کو تولے گا پھر پتا چلے گا غوث اعظم کا مردوں کو کہنا اٹھ جا وہ اٹھ جا کے کھڑے ہو جاتے ہیں اوے موجود کرو مہاراج یمن مومن بہ مومن مراد یم اتس اتس زن شاہ صاحب مراد آئی کت سمجھ اتس مقدم صاحب مراد اتس سعید صاحب کم چھ یہ سعید ہاں سعید سلطان شاہ ات مراد یم مے ون گوڑے گوڑ چھ پن قیاس ترکڑ کرن بند اگر ات ترکڑ من ثم تولت ات میل نا بالکل یہ گھر بےکار ات باس یہ انسانی بت انسانی مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو یمن متعلق یہند خاطر دنیا شباش ونو قودس من کت پا انسان آسان قد حس انسان قد گو آز کل زیادہ وی سن جوان گھن خدا کر نکرام بچے ان ظالم ظلم نش جوان سارے یل انسان قدس مز آسان ام سن زندگی چھوا تھی وچن کس آسان یہ اطمینان واجن زندگی ات گزارن نہ یہ ات کن سنا یہ قدس مز بلڈنگ بناون کی قدس مز یہ امید بناون کی بکر امی تشریح وی کی قدس مز کمی انسان آسان آپ سمجھتے ہو مین نبی باغو فرمو مومن چھ دنیا مز کمی آئی یمہ آئی اک انسان کات مز یعنی ات دنیا سجن للمومن دنیا چھ مومن سن خاطر کیا اب بس اصل بات کی طرف میں آ رہا ہوں اونچا بولو پہلے سبحان اللہ اگر پورا مجمع بیدار ہے میری بات سن رہے تو پورا مجمع ثواب کی نیت سے ایک مرتبہ سبحان اللہ بولے تو لوگوں پہ کیا ہو سرز کرن دنیا چھ مومن سن خاطر حضورو کیا فرمو دنیا چھ قاد خان لیکن سید فرمو نبی پاک ہوئی تھی حضورو فرمو الموت توفۃ المومن موت چھ امن مومنن توف ملن شباش شباش موت چھ امن مومنن کیا ملن اونچا بولو کیا ملن میں آپ سے پوچھنا چاہتا ہوں یل دنیا مز کس انسانس توف ملن ونو سری یل دنیا مز کس انسانس ہدیہ ملن توف ملن گفٹ ملن انعام ملن ونو امس چھ خوشی گھن کن غم گھن کرو ون امن دون چیزن پہ نظر گڈنت وچو پنی زندگی اس چھ واقعی چھ اس باسن پن پان قد خانس مز تو اگر اس کرو پنہ ہن پہ غور ونو اچھا پن پان باسن قد خانس مز کچھ نہیں نہ جواب دیو زہری اچھن ذرائع کہیں تو زن تھیو کھٹت یہ دل کی بات میں بتا رہا ہوں ون وہ میان مومن ساتھیو اس تہ مومن ہی مگر ونو دنیا چھ قد خانس باسن اگر یہ قد خانس باسہ تیل ما دماو دنیا زیادہ ترجیح تیل ہسا اس کا دون زیادہ ترجیح آخرت یہ صاف اس نے نماز پڑھے تمس کت دنیا قد خان اس نے تقوا اختیار کر تمس کت دنیا قد خان اس نے نیکی اختیار کر تمس کت دنیا قد خان اس برائی کر تمس کت دنیا قد خان خبر میں کچھ تھوڑا سمجھ یہ ام چھ دنیای سمجھ مت جنت نبی پاکن چھ بیا حدیث فرمومت حدیث مز و جنت الکافر یہ دنیا چھ اک سن خاطر جنت بے سن خاطر چھ
أكس إن قادر جنت بيس إن قادر قاد خانة جنت كميس جنت كاين قادر کافر چھن وین مراد سی اور یم کلم پڑ پڑن کے بلکہ کافران عمل چھس دی وین گس کرن بدکاری نماز این رزق حلال نہ کے حرام رزق ابو ظلم تشدد برائی بدکاری کوز گنا چھن یت من مبتلا چھ او ایمو جو ون میانی عزیز دنیا چھ گاد خان وین کمس مومنس مگر کوس مومن اولیاء کاملین ہو چم حدیث عملی مزدا گسن کیا یمو چھ زندگی گزارم دنیا اس مل عارضی زندگی کوت سن پڑ زندگی ساد زندگی دنیا اس نے درجی کے یہ موقع چھ دزم درجی وہی یلی من موت یمن مرحبا یلی من اولیان بڑی ونی شاعری یلی من ملک الموت چھ یمن آلو کرن خاطر میں نبیان فرمو اللہ سبحان اللہ سبحان اللہ حضور فرمو دوک جنت المومن و توفت المومن موت فرمو کی چھ مومن اس کیا شباش موت چھ مومن اس دنیا چھس قاد خان مگر موت کیا چھس تلہ میں دیو جواب یہ لیوائی مومن اس موت ہی ون آشے حضورو دیو جو موت قرار ممیس مومن اس دزگیر صاحب اس خاج صاحب اس امیری کبیر اس زنجا صاحب اس سید سلطان صاحب اس کیا فرمو میں نبیان یہ من چھن موت موت کے موت ان کے لیے تحفہ ہے اللہ موت کیا کرا میں یمن دینا بوجو کیا چھتا اللہ رب العزت فرماون یلی یمن مومنن وفاتک وقت چواتن یمن ہنس اسکان پرنس چھے یہ انجز ناوز پر تنظیم چھے سوت الاولیاء یہ ہن بذکر لوگ اس کارنی کیا فرماون قرآن مجید یلی یمن موت چھے یمن یمن چھن یمن ون مریو یمن چھن یمن من نیریو مریو گچو فنا بلکہ رب دبن یمن چھن یمن من یا ایتو ہن نفس المطمئنہ اے اطمینان نفس والے ارجی چھن ون موت مارنانا ارجی والا واپس یمن پاک بازن کیا شون ون ترہ بیڑی ونیو سوئی ارجعی ارجعی والا مرن گو پھانا ارجعی گو یہ دراوا کائز بھی ہے واپس ہے یوز یہ تھی یوز وہ اندرائی آب یہ تھی جو تس کیا محلتا حکم نو تھا پہ آئیز دبوس ارجعی واپس وال آئیز دبوس اللہ اکبر میں آنے عزیزو یہ الملک الموت یون رب العالمین دبن یمن چھن یمن ون مریو موت ایک جھٹک لگنیو تکلیف لگو دکھ لگو دگ وچو موت زدن نانا رب العالمین دپنی من اطمینان والو ولا تو چکنا ولی چکرتنا میانی مرضی زندگی بسر چکرتی یم سیچ مولا کوئی رازی ارجی والوئی واپس مگر کت حالت اس من اوئی ون حضورو یمن چھن موت تکلیف کے یمن چھن موت ترہ یمن پھگری ترکاتی میں حضور مینیو یمن ولیان چھن موت توف گفت انام ارجی ولیو واپس الہ ربی کے پنس خدایس کن مگر کات حالت از من اب سنو کیا انام ہے ارجی ولوئی واپس راہ دیا قرآن سنا رہا ہوں راہ دیا ات حالت از من کی چچو خدایس رہ جی مر دیا خدا چھوئی چر رہ جی ہائے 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 میں جوانوں میں کت اگر تھوڑا فکر ترن میں دیو جواب اللہ اکبر رب دبن اکیس گنہ گار سیل موتی کیای کمیس نا فرمان سیل موتی یہ دب لولا خرتنی الاجل قریب ہا ملک الموت اگر میں تھوڑا محلت دی حق الاز موتی ون انسان اس اتان چھو یہ سنن کے اتان چھو میس وازن پر واز برن اتان چھو میس کھوچنا ون ویلی ون اتان چھو میس حیال صلاح آواز کنن ٹکرا ون اتان چھو میس ایدی قربان واتن لیکن چھو قربانی خطر تیار رہ گا سن امیشن خلیل اللہ سے سجان سری تو قربانی یاد پیا ون اتان چھو یہ سرن تو صدرن کے مگر دبن یلی موت چھو بوتھا ون
أمس كرك دل نيرت لولا خرتني أجر مي تھوڑا وي محلت ديك لا أصد فاصدق بكرها پن سوري مال وي خرج اتائن كورن يجوا سيري اتائن پڑيا يزواز مگر اتائن كورن خرج يلي وي ملك الموت كيا شاون شباش شباش وني سيري بوت شاون يجاري وان كرك وان دي مي تھوڑا بيكا كرب واكم من الصالحين اي ملك الموت اگر وانت مي تھوڑا محلت ديك ببن هنيك كس قائم کر هب كيا كيا يات تشوار ودن كم كين اكر هب سوري مال بي واكم من الصالحين بي بن هب يقول شوانا كم سات تلا بڑے نے چھو ونی بھئی ہم اصل کت کن واپس اصل کت جس میں مات نہ ہوئی یہ گئی آمن ہن موت جھالت یہ مرنا نہیں چاہتے ہیں بلکہ موت سے محلت مانگنے کے لیے تیار ہو جاتے ہیں تھوڑا محلت دیو اس روزہ بے کین تس کالا زند وین کرنش تیاری وین کرہو تیاری یا چھو قرآن وانا کیا چھو وانا ملک الموت اسوانا میں جت وین تھوڑا تن کرنی میں تیاری کے وائن کراب کمی تیاری مگر رب دبن وائن میلن محلت مکلے جدیتی دہوری تروری زجیوری پنساوری چرودو خیشی کرن چرودو نافرمانی کرن چرودو بدکری کرن چرودو شراب نوشی کرن چرودو بدکری من مفتلا چرودو نماز زائی کرن چرودو کنجوسی کرن وائن میلن اوی آیا اینا مبلغین اوی آیا اینا علماء اوی آیا اینا واز خان تد بنوت مزاق تد اوزوک بدلی بدلی کتوانن بیگین یلی واز پرن ویلی سی نسیت کرنیون ہدایت او سی نسیب اساسن پت اوزوک الٹ پل ڈوڑی اوڑوانن پت اوزوک نمان خدر دیاریں مگر وین میلین کم سات شبا شبا جواب دیو جالی وین میلین مگر ویلی وین یہ گو اختب کا یہ امن تیاری کر یہ گو سوئی تب کر لیکن ماشاءاللہ یہ لی مومن کاملہ شماؤ تیون یہ لی اولیاء کرامن چپماؤ تو پیغام یون یہ لی زن شاہ صاحب اس ملک الموت حجر گمت یہ مو پاک بازو یہ مو دیندارو یہ مو رب سنڈو ٹاٹو ولیو یہ مو چن رب مدمد محلت دیکھے آئے آئے یہ مو چھن مہمز خدای سنیس پریشتس ملک الموت اس مالت کے اے ولیو تم نے کیا کہہ دیا دبن سوال مومن تو ولی چنوان محلت دے بلکی دبن ملک الموت اس جلدی آجا اسی گھڑی کا میں انتظار کر رہا تھا نائی تکبیر اپنے تو نائی تکبیر یہ چھنوانن میں جی اگر میں کن تو یہ توجہ چھو بھی نمت ہوں ٹائم بڑھ لیکن بات اصل موضوع کی طرح با رہا ہوں ہم کیا ہوں میں جی یعنی سجن ویسن مارون مگر یہ لیمیس یہ دبن دبن چھو بچھ سے ایت ٹائم اس براہ رہا ایت لمحہ سے کیا جائے میں چھو موت ماشاءاللہ کمستان چھو بور توجہ میں کوئی امیز چھو موت مانو ایمیان عزیز اکیز چھو موت ایوان امیز چھو جاتک لگن بیز چھو موت ایوان امیز چھو گلاب مزن تو مشک نیرن اکیز چھو روح قبض گچن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو موت اک جاتک فرمو گا اگر زند جانور اس کنڈ لوڑی اندر دراؤن پتی لمن زور سانت اے صحابہ میں وینیو ہم اس کو دا تکلیف آج دبک ڈاٹن بھی بے حد انتہا بے انتہا تکلیف فرموک ایمی خود ہزار گن زیاد چھو موتک آخ جٹکا سنے کس انسان اس موتک آخ جٹکا سنے عزیز و دیتو ایمی جواب یہ کو دا تکلیف دیا چھو موت اوائی فرمو نبی پاکو یہ بچھو زانن
موتس متعلق اگر تُہ زانو تُہ ٲسِو نہٕ زانٛہہ تم ہمیشہ روتے رہو گے. کُس حظ فرماوان رسول عربی دپان یہِ بہٕ چھُس موتس متعلق زانن اگر تُہ زانو تُہ ٲسِو نہٕ زانٛہہ بلکہِ تُہ تُہ. لہذا میانیو عزیزو اوے فرمایا رسول کریمن فرمون موت چھُ خاموش واز خان، أمِس چھنہٕ مایکہٕ جوڑنٕچ ضروٗرت، أمِس چھنہٕ آلو کرنٕچ ضروٗرت، یہِ چھُ أکِس دِوان تھپ باقین پَرن واز، باقین پَرن. یہِ چھُس وَنان سۭتۍ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان سو برس کا ہے پل کی خبر نہیں. وۄنۍ کٔژ قٕسمہٕ موت چھُ؟ ییٚمہِ نہٕ ٲخرتٕچ تیٲری کٔر مرنہٕ وِز کیاہ وَنان یہِ؟ شاید چھُ مےٚ کُن بوٚر وۄنۍ، شاید آیہِ کَتھ تھوڑا سَمجھ. مرنہٕ وِز کیاہ وَنان وۄنۍ؟ مےٚ دِ مۄحلت بہٕ کرٕ ہا وۄنۍ. مگر ؤنِو ؤنِو اَمہِ ساتہٕ میلیا مۄحلت وۄنۍ؟ مۄحل تہِ دِژ نہ خۄدایَن اَسہِ، أنِن نہ دُنیاہَس، یہِ کَمہِ خٲطرٕ أنِن؟ یہِ دِژُن مۄحل تھٲے، دہ ؤری دِ نہ ترٕہ ؤری دِ نہ ژَتجی، یہِ چھُ مۄحلت، مۄحلت چھُ یِہوے، ٹایم چھُ یِہوے. جب ٹایم ختم لا یَس تقدیٖم لا یَس تاخِر، نہ گژھِ موت پَتہٕ پَتھ نہ گژھِ برونٛہہ. أسۍ آیہِ دُنیاہَس عملہِ خٲطرٕ، لِہذا یہِ وقت مہٕ کٔرِو پَنُن ضایہِ، میٲنۍ جوان تھٲیِن خاص توجہ، یہِ وقت مہٕ کٔرِو ضایہِ، مۄحلت چھو یِہوے، دہ ؤری میلہِ نہ ترٕہ میلہِ نہ کٔژ میلن، مۄحلت چھِ یِہوے. ییٚتھۍ عُمرِ منٛز چھِ ٲخرتٕچ تیٲری کَرٕنۍ تہٕ بہرحال بہٕ یِمہٕ بیٚیہِ اَصٕل گژھِ گوٚن واپَس ترٛایُن یا کیٹاگٔری رۄب کٔرِنۍ اَسہِ ہدایت. اَکھ جماعت یۄس موت وِزِ دَپہِ مےٚ دِیِو مالت مگر مالت میلہِ نہٕ، مگر یۄس وۄنۍ یہِ جماعت چھِ پاک دامن ہٕنٛز جماعت، پاک بازن ہٕنٛز جماعت، مخدوٗم صٲبٕنۍ جماعت، دسگیٖر صٲبٕنۍ جماعت، ریشمل صٲبٕنۍ جناب، حسن شاہ صٲبٕنۍ، سعید صٲبٕنۍ جماعت، یِم چھِنہٕ مۄحلت منٛگان. بولو بولو سبحان اللہ بولو، قۄران سے عرض کر رہا ہوں، یِم چھِنہٕ مۄحلت منٛگان کینٛہہ، بٔلکہِ مۄحلت کیاہ منٛگن؟ یِمن کَتھ مۄحلت منٛگٕنۍ؟ یِمن ہے رۄب دَپان یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والہِ نفس، ارجعی ارجعی، ول واپس ول واپس. اگر دُنیُک اگر تحصیٖلُک تحصیٖلدار کٲنٛسہِ اَسان اَسان آلو کَرِ عزت سان، ؤنِو دَوَن دَوَن گژھوا؟ پَتہٕ ییٚلہِ ڈی سی صٲب اعلان کَرِ، اگر حظ کٲنٛسہِ شخصہٕ ڈی سی صٲب وَتہِ پٮ۪ٹھ رُکنایہِ گٲڑۍ، دوٚپُن تھٲیزیو مےٚ کُن توجہ، ڈی سی صٲب چھُ پَکان وَتہِ، أمِس چھُ اکھ پَنُن معیار اکھ دُنیٲوی طور، أمۍ رُکٲو گٲڑۍ، دوٗرِ پیٚیہِ نظر أمِس، أمۍ کوٚر أمِس آلو تَزا، ہے یوٗرۍ یہِ اَسان اَسان، یِتھُے ژےٚ ڈی سی صٲب، ڈی سی صٲب چھُ آلو کَران، سارے کامہِ ژھٕنِکھ نہ ترٲیِتھ؟ ؤنِو لارِ کھا پٔکِو وۄنۍ ہیوٚر پَہن. اگر وۄنۍ اَکہِ رِیاستُک سی ایم آلو کَرِ، چیٖف مِنِسٹر، أمۍ رُکٲو گٲڑۍ وَتہِ پٮ۪ٹھ کُنہِ جایہِ، أمِس پیٚیہِ نظر کٲنٛسہِ کُن، اَتہِ ٲسۍ واریاہ، أمۍ کوٚر فلانیا ہیوٚر تَلا یوٗرۍ، ؤنِو یہِ کوتاہ دَوَن دَوَن گژھِ؟ تَلا بَڑِ ؤنِو سٲری، یہِ کوتاہ دوڑ دوٚب لگایہِ سی ایم آلو کَرُن؟ پٔکِو وۄنۍ برونٛہہ پَہن. اگر مُلکُک پی ایم وۄنۍ کُنہِ جایہِ رُکایہِ گٲڑۍ، تۄہہِ چھو مےٚ کُن سٲری، بہٕ چھُس تھوڑا ذہن بَناوان، اگر مُلکُک پی ایم وۄنۍ گٲڑۍ رُکایہِ، أمِس پیٚیہِ نظر کٲنٛسہِ شخصَس کُن دَپٮ۪س تَلا یوٗرۍ وَل، وۄنۍ یہِ کۭژاہ دوڑ لگایہِ، أمِس گژھِ نہ سورُے مٔشِد، کٲم کار گرٕ بار، دَپہِ پی ایم چھُ مےٚ آلو کَران. اگر اقوامہِ مُتحدُک جَنرَل سٮ۪کٹرٛی آلو کَرِ، یُس نہ سارنٕے مُلکَن ہُنٛد بورڈ چھُ، اگر اَمیُک جَنرَل سٮ۪کٹرٛی وۄنۍ آلو کَرِ، اب آگے بَڑو، اللہ کہتا ہے علیہ اللہ بے احکم الحاکمین، سارنٕے حاکِمن چھُ حاکِم ذاتہِ باقی حضرتہِ. ییٚلہِ وۄنۍ یِہوے کٲنٛسہِ آلو کَرِ، ہاے ہاے سُبحان اللہ، ییٚلہِ وۄنۍ یِہوے کٲنٛسہِ آلو کَتہِ چھُس کَران اِرجی، ہتا ژا اوسُکھ مےٚ سوٗزمُت، ژےٚ اوسُکھ مےٚ سوٗزمُت یورٕ یَتھ دُنیاہَس کُن اِرجی، ژٕ گوٚو کامیاب، مرحبا مرحبا، ژٕ اوسُکھ مےٚ بَنومُت وَما خلقت الجن وَل انس الا، ژٕ اوسُکھ مےٚ عبادتہٕ خٲطرٕ بَنومُت، ژےٚ کوٚرُتھ پَنُن مقصد حیات مُکمل، ژےٚ ژھٕنِتھ نہٕ پَنٕنۍ زِندگی ضایہِ کٔرِتھ، ژٕ روٗدُکھ وَلدیٖن یبیٖتوٗن لِربِہِم سُجَدًا وَقِیاما،
راتن کرت قیام دوہن کرت بندگی حلال رزق کموت برایو نی بچوت پان نفس کرت پاک تو منزہ بدکاری نی بچوت اے رجی ولا وی واپس اللہ تو سنی و دالو کو شکر شباش شباش اے رجی الی ربک ول وی پنس خدا اس کن واپس خدایا کرکھنا یا جماعت اس یو یا ارجی الی ربک راضیۃ مرضیۃ او میرے محبوب علی آجا وائن ناراض دکھے بلکہ ول چکو وائن کامیاب ول وائن واپس مگر یہ حالت اس مز کہ راضیۃ مرضیۃ تو اللہ سے راضی ہے اللہ تم سے راضی ہے عزیز میں بزرگو میں کچھ تھوڑا ذہن من اترن بڑی ونو سبحان اللہ وائن میں عزیزو وائن کیا فرمو امس ولی کامل خدائن دنیا ہن خاطر موت ہن خاطر نمبر ایک کور میں عرض موت چمس توفا موجود امس شراب دبن ول پنس خدائس کن چھ خدائس راضی تو خدا چھ تو دویم بوجو خاص امس کیا رب العالمین نبی پاکو فرمو امس چھ موت توف موت چھ توف کیاز یہ گو قد من رہا موت کی وجہ گو یہ قد من رہا ولی یہ کامل چھنا آسن دنیا چھ ان خاطر کیا موت کیا آو امس ون دین توف توف کیا جاؤ دین امی موت سید گو یہ دنیا کی قد من آزاد گئی اخ خوشی مومن اس یہ گئی ولی کامل اس موت کے ذریعے گو یہ کم آزاد ونیو یل دنیاوی طور تے کا انسان قد من رہا گسن امی چا خوشی گسن کن غم شباش قد من یلی رہا گو می چنا خوشی گسن تو سنو لوگو رب دبن یم گئی قد من آزاد اخ خوشی میلے امس امسا دویم یلی کد کد من نبر چھ نیرن اخ خوشی گئی یلی کد من نبر دراو چاسا گو گرہا دویم خوشی چھ امس گسن یلی پنس عیال سے چھ ملاقات کر سبحان اللہ خبر صحیح چھا یلی پنس عیال سے کیا چھ کرن ونی ام سات چھ خوشی گسن مے دو میانی خدائی یلی مومن کد من رہا گو گئی گوڈنچ خوشی قد من گو آزاد دویم کیا چھس آسن دبن دنیا کس قد خانس چھو عیال پراڑن آسن مگر مومن کامل اس ولی خدا اس چھو خدا تو نبی پانے انتظار کرن آسن اللہ بوجھو میں میانی عزیزو امیس ولی کامل اس چھو رسول خدا آسن پانے انتظار اس اوائی موجو فرماون حضرت بلال مزنی رضی اللہ عنہ تابعی اک ایم سی ال موت اک ٹائم ووت کیا ووت مرنو ٹائم ووت موت اک آثار ہتی نمودار گسن خاندار نے آئی ایمی لوگ بادن کم ایسی خاندار نے لوگ ایم لوگ کرن ہائی حسرتا ہائی حسرتا خاندار اندبود ہائی حسرتا مکر واہ فرحتا کر شو مرنی ویزوانا کیا کر خاندارین دبن بکت بڑھ کر ہائی واہ فرحتا یہ چھو گموک موقع دبن نانا میان یہ چھو گموک موقع تیمن یہ موقع گم دنیا ہے مگر یہ چھو گموک موقع تیمن یہ من گم مولا چھو آسا دبن بلال بزنی کیا چھو گمان ان میں دور نے فکرے دبن موت ہی ہوئی بگس قدم از آزاد وین وین دی میں دیدار خدا تو رسول خدا شباش خدا تو میانی عزیز و میانی بزرگا اوی فرمو حضور و موت چو مومن سن خاطر کیا بوجھ دو وین یل یہ مومن یل یہ ولی خدای کو چو واتن قبری مند وین شباش کو دوات دیو سریو کو دوات یل وین قبری مند گوڑا اگر تو یہ سن انڈرسٹینڈ گئی یل مومن وے وفات گسن اچھا بند گسن کن رہا گسن حدیث مطابق میں کر حدیث سید کات شباش شباش یتان یہ بند ہوس تو تانی اس دزگیر صبح طاقت یہ زمین اس پر بہت
جانورن دپن مرد جانورن کھڑے ہو جاؤ سبحان اللہ یہ مس کھڑا گسن یہ چھوا سہری یوتان زن شاہ صاحب زمینس پڑوس یہ اس توتان سرپن تہ حکومت چلاون دپن اس مینس علاقس من روزن یہ ٹوپ دیو کنس اب آپ خود فیصلہ کرو جب یہ ولید قید سے رہا ہو گئے ہوں گے اب ان کا کمال کتنا بڑھ گیا ہوگا یوتان قادس من روز مے کن چھو سہری توجہ یوتان دسگیر صاحب قادس من اس دنیا دنیا تو دائیں دو من نظر تو الہ بلاد اللہ جمع کہ خردلت علا حکم تسالی دبن بچوز بغداد اسمان بیتی رب سنگ ساری شہر منا مشاہد کرن نظر تو الہ بلاد اللہ جمع رب سنگ سارنی شہرن چوز بسار کرن بغداد اسمان بیتی عزیزوں میں آپ کی توجہ چاہتا ہوں دسگیر صاحب یوتان قدس من اس اوتان دپن بچوس خدا سنگ ساری بولو بولو شہر وچھن نظر تو الہ بلاد اللہ جمع کل کائنات شہر وچھ میں مگر کت بڑ وچھم اللہ حکم تسالی کا خردہ یت بڑ بہ مزتس رئی دان زر وچھن یہ دئی بڑی وچ میں خدا سنگ ساری شہر کے نظر اب میں آپ سے سوال کرنا چاہتا ہوں یہ گو قدس من روز یت کمال حال یل وین قد من رہا گو متاش دسگیر صاحب اب قبر میں جا کے آزادی مل گئی ہے اب بتاؤ کتنا کمال بڑھ گیا ہوگا ونچا ولی خدا اس مرن سدین کمال کم گسن کن بڑن کیا ترے پوچھا یاد کے میں روزن چھو ہاں ہائے شاباش بہت اچھا ولی کامل چھا دنیا اس من صاحب کمال آسن صاحب کمال ہاں کمال وے کمال وے یمن ہن کمال چھو اللہ تعالی قرآن پاک اس من بیان کرے اولیاء ہن کمال چھو رب کرن کا من بیان زیادہ وضاحت کرن بغیر ہی اکے اشارہ بوجو جلدی سورہ نمل پہ تو پانے یاد میں کر ایم جی اخ تلاوت قران چاہے بیم بے ات کت کر واپس قد خان مز رہا گاس مز متعلق مگر ایپو میں ایم موضوع کے حوالے یاد محبت سامن سری سبحان اللہ اکبر سبحان اللہ سورہ نمل یل پڑھیو سلیمان علیہ الصلوۃ والسلام اس پیغمبر ایم سی ایس دربار اس مز جانور کے ملازم ایم آئی چوس حکومت سلیمان علیہ السلام اس خدمت اس مز دربار اس مز اس جانور تی ملازمت کرے من کی منتل ڈیوٹی یمنی جانور مز اس اگ جانور ہد ہد یم ستوت وانن چ یو ہے اس ایک دو دربار مز گمت گھر حاضر سلیمان پیغمبر آورد من این الہد ہد یہ گزا کو ون بغیر دمنے کی یہاں تا این یوڑ کا خوش خبری تے تراون بیالا نت میل ایمس سزا نت میل ایمس سزا بہرحال پرکھن گو ستوت گو ہے حضرت حضرت راجو سلیمان پیغمبر پر موت کیا جو سو گوڑ گم دمن میں حاضر واری اصل خوش خبری تو ہے ان کیا خوش خبری جائے دمن بعد اس ملک شام مقام صحبا اجاز عظیم خاتون اک یہ چھ حکومت چلاون ایم سی چھ ستت ساز غلام خدمت اس مس ہر غلام اس چھ پنن پنن غلام ایمس چھ لوک سید کرن ایمس چھ تخت یہ چھ ستن محلاتن اندر بھرت آ تخت چھ عجیب و غریب سجاوٹ شید گل چھ زوٹ چتجی گل چھ خجر چتجی گل چھ موچر اچھ لال جویرات سون چون زبرجد وغیرہ جرت عالی شان تخت اس پر بیت چھ عالی شان حکومت چلاو ملکے ملکی سلیمان تل کاغذ تو کلم دون ہود ہود وائی یل تو وننی چھو کہ ہمیں آئی گس تمیز دی دینی دعوت تمیز دی ایم تل کلم کلم لکن بسم اللہ الرحمن الرحیم ایتی لکنی چھو خدا سن پیغمبر نبی سلیمان سوزن خط دین اس کن کر رغبت یکن یہ ورنہ چھے پتا چون ملک گش نحس تو نابود چون حکومت گش تحس نحس سرزی گش تحراج
اگر نہ ژ سنس خطس پہ عمل کر مسلمان بن یہ تلن تو تروون ہد ہدس نل یہ خط ست وجہ تروون دون نیر نی یپ آو سلیمان علیہ السلام ام کر پن محفل انعقاد اتی لوگن ون پن حویرین پن ساتھی پن مختریان دہ مز کس نیرن تھو توجہ اس نیر ملکہ شام گھ صحبہ کس مقامس صباس پہ گتن ملکہ بلکی سن تخت تلت مگر ام برو کہ تم گھن وی یوت آسن مسلمان بنت واتن یہ تخت گھ تم برو یوت وات سلیمان کمن ون مختریان ون ولو امتین ایوکم یاتی بعرشہا قبل ان یاتونی مسلمین چھاکا یوسٹن سن یو وزنی قیمتی ہیوی تخت تی عرشن میں نش ایم برون کی تم گسن وی یوت آسن وات نئی قرآن مجید فرماون قال ایفریت من الجن جنو مز ووت سرکشا تھود اک اتے جنات آسن دبن انا آتی بہزانن یہ دبن اس کتس کالس این ہن دس ٹھیک ون آن پہ محفل مزے بہت یہ مجلس گھس نا برخاست آن گم سلیمان علیہ السلام سن مجلس روزان صبح نماز پہ دوپہرس تان دس محفل گھس ون آن چلنی تو مے گھس یہ تخت آن سلیمان دن علیہ السلام نا نا یہ گو زیادہ ٹائم مگر ان ملک پہ تفاصیر اندر لکھت نو شت میل سفر دور کوتا نیرن اکہ ملک پہ یل یہ یور گئی نو شت توڑ کوتا گو ستن محلن اندر اچن اتھ وزن دار تخت تلن زیوٹ کوتا شیت گز کھجر کوتا مچھر کوتا ات کوتا سجائت آ یہ کوتا وزنی آپن جن بان یہ کالس ٹھے وی محفل آن برخاست کرنا تو تخت گھے سلیمان دن نا نا یہ گو زیادہ ٹائم سلیمان علیہ السلام فرماون یہ گو مے گو سوال مے دوپ سلیمان زانن میانین امتین مز تم بہادر ولی یم تختس یت دور پہ حاضر انین حاضر سلیمان ونن کمن شباش شباش مے دوپ امس سلیمان شرک ما گچھی شرک ما گچھی یہ ما جہاز سوزن یہ ما ٹرالر سوزن تھی مز انہ یہ ما یہ سسٹم یہ ولی یہ دن جن بہ دن انت سلیمان دن مے دہن انت یہ تخت مے دوپ امس سلیمان نبی شرک ما گو شرک ما گو ٹھیک منگن ولی یہ مدد ٹھیک منگن پن امتین یہ مے کی چھ خدا دپن اے ربا پروردگارس مز یہ اے سلیمان سے نبی چھ دس خدا یہ تخت دی مے یہ دوری پہ انت توجہ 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 مے کن چھ ساری ہشارے ہاں شرک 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 تم تہ تھوڑا سوچن اس کت شرک ونان جلدی مز شرک فتوا دن چھ ضرورت کی سلیمان کمن کن کرن رجوع شباش مے دوپ امس سلیمان خدایس کن کیا دن دوپن پروردگارن چھ میانین غلامن مز تمہ آئی کمال وال تھمت یم ات تختس انین یل یم ہیکن انت تیل چھ سلیمان پان یل بت گس فیل یم خدائن اس یم کمالات دتمت عظمت دتمت فیضان دتمت یل اس معاذ اللہ فیل گژھو اس پوشو نینس یور اد ونو ربس ربا اس مگلے ون ون کر چی کائن آئی تھا یہ کینسا چاہ اس نے شو سو تھومت سہن پوچھ نہ دکے سو لوگ نو ون کنے اس گئی فیل ہے ون چو چون بس میں خدایا نانا سلیمان کمن ون کر رجوع ات کس ووت جن دون بہ کتس کالس ان یہ سلیمان کیا ون ہم دپ بہت ان تم بروٹ مگر یوت کال تو لگم یتس کالس محفل مز بہ ہم دس نا یہ لیٹ
দুপুন বেই ছাকা কোরআন মাজি সূরা নামাল ছা বেই কা ইউস আত তাক দা যাইন কল আল্লাজি ইনদাহু ইলমু মিনাল কিতাব সুবহানাল্লাহ আইতি বত আলমি দিনা ওয়ালি খোদায়া থোদ আইতি বত আলমি দিনা ওয়ালিয়া রব জুন ডোঢা তো সুলাইমান আনা আতিক বাহাল দিমাই নে শাবাশ শাবাশ তোমার কই দিস কালার কোরআন মাজিদ ফরমাওন এমদব আনা আতিকা কবল আন ইরতাদা ইলাইকা তারফুকা সুবহানাল্লাহ বা আনি তখত চে গাইস উইন অষ্টটবার কারনে আস কুরআন সুনা রহা হুঁ ক্যা বটনে চো বাননি সূরা নমল কুরআন সুনা রহা হুঁ আনা আতিকা বা আনন ই কুছ মানা হযরত সুলাইমান সুন আকুমতি সালে নেক বিদমাই নে কজস কালস না না ও শিডওয়ার মান নে কে হাই শাবাশ আই ওয়ান ও শিডওয়ার ইতস কালস কারেক্ট ইস গাল দুবন কাবলা বিফোর চে গাইস উইন আসুন ও শিডওয়ার লাগে কারণ ই গাইস উইন মগলে নে মে গাইস আসুন ও জরু এ খোদায়া আরে খোদায়া বয়ান কুসাজ করেন বরেলি কিতাব নজরে আমদ আচ্ছন তো গে বরেলি কুরআন সুনা রহে হ্যায় ইয়ে বোলতে হ্যায় বরেলিয়ত বস আগর ইয়হি বরেলিয়ত হ্যায় হামেঁ কুরআনি বরেলিয়ত মনজুর হ্যায় আলহামদুলিল্লাহ আগর ইসি চিজ কা নাম বরেলিয়ত হ্যায় তো শুকর আল্লাহ কা হামারে আকায়দ কুরআন সে সাবিত হ্যায় সুবহানাল্লাহ মে কোন জবাব সাহরি তাওয়াজ্জা সা মানে সুবহানাল্লাহ ইগনে নে চোমনি মে জবাব সুবহানাল্লাহ মানে মে কোন আপ মেরি তরফ দেখ লিজো উচা বলিয়া সুবহানাল্লাহ দবন সাহরি জুদারি হিবি তা চুন কামালা কাশ তিমো তি করে বাত তা বুচু জি বাত তা করন তিম তি শি নামাজে পড়ন বুচু নামাজে পড়ন জন শা জবন দি পড় নামাজ বুচ পড়ে মে কোন জবাব সাহরি হুশারে রব দবন না না ইয়ে শয়তানি সোচ হ্যায় বল্কি বুচুস দপন মে দিজো মাফি বুচুস দপন আগর কা ইনসান ই সোচ থায়ে তেম ত্রো আখ কদম শয়তান পথি পাহি গো ব্রোঠি পাহি দবন কে আজাজ শয়তান হে সাইরি কত খতরনাক মে দবু শয়তান চ ইউদা খতরনাক তোই তে কর তেম সারেন্ডার জান শাহ সাহাবাস নিশ দবনে জান শাহ সাহাবাস বোশাই নি বকে বলো বলো সুবহানাল্লাহ বলো কা বন্নস কুরআন চুনাদ মানন ইলি ইবলিস গুমরাহ গো কে বন্নস লাগবি আনহুম আজমাইন ইল্লা ইবাদাকা মিনহুম আল মুখলিসিন রবা সাহরি কারক গুমরাহ মগর দাসগির সবস বোশ নবকে সুবহানাল্লাহ রেশমাল সবস বোশ নম পুশুক মা পুশুক মা তলা ওনি সাহরি পুশকা আজো রাত ইয়াও কেম তাই মোলভিয়ান কাইতা গহমল বনমত ভিডিও মে দব আলহামদুলিল্লাহ দবন ই আলহামদুলিল্লাহ ই ওলি আস তাওহীদ জানন ভাই আলহামদুলিল্লাহ ই ওলি আস এটকড তা চু বদল বাজে গয় মাস বুঝমুত কেন সব কেন সব বুঝমুত আজ ইন্টারনেট কে জরিয়ে ওলি লাতন হ্যাঁ দবন ইম দবন বরেলভি ইমন মেলিন আউলিয়ান জো কিতাবো মাস জবাব কে হ্যাঁ কাজে তিম আস ন শিরকি কে তিম আস তাওহীদ ভাই তিম আস জ মোলভিয়ান তিম কে আস মিস তাই দিছো না গায় ইমান আখ মৌলভি পড়ন ওয়াজ হিন্দ হাসা চে খড়ি মূর্তি করন পূজা নাউজ বিল্লাহ মিন জালিকা ইম আহলে ইতকাদ হাসা চে পড়ি মূর্তি করন পূজা খড়ি মূর্তি তো পড়ি মূর্তি শু জলাফত মানন গায়র মুকাল্লিম আখওয়াল মৌলভি খড়ি মূর্তি গে বুত পড়ি মূর্তি ওন দসগির সবস তো জবা হুশার ইয়ে হুশার কি আছো জানি জবা ইয়ে হে ইনকা ইমা তো ভাই ইম পানি কাট কোন ওয়াপস মে কোন থে তওয়াজ্জা সুবহানাল্লাহ ওনি আগলে আওয়াই দবম শয়তানন কোর একসেপ্ট ইহুন কামাল হ্যাঁ শয়তানন মোন ইহুন শয়তানন ওন বু পোষনি ইমন কে মগর মে দব ইমো ইবলিস তি পথি ত্রো ইমো আলমি বগাওত তু ইমনি আউলিয়ান খিলাফ ইয়েন্ডন ওয়াজন মজ এ চু সিরি ওলি কামলন খিলাফ ইমন বাকন শয়তানন দব পোষনি ইমন
مین چھن مجال یمن سے لڑنس کے، مگر آج کا مولوی ان ولیوں کے ساتھ لڑ رہا ہے۔ میرا سوال ہے، اس نے تو ابلیس کو بھی پیچھے چھوڑ دیا ہے، شیطانن کو سرنڈر بہ لڑنے میں سچ کیا بوشی نہیں یمن مولوی دڑ تھیت کلم پڑھن وول پانس مسلمان ونن، مگر یہ ولیوں سے لڑنے لگا ہے۔ بہرحال چھوڑو اس کو اپنے حال پر، وہ کیا ونن سلیمان پنن غلامن مے دیو کتس کالس انت سہ گھس و یوت آسن واتن۔ ام دوست خدا ان کیا ون یا قرآن اس قرآن بوزا سورہ نمل اس خدا بیان کر یہ ماش بریلی دلیل اس قرآنی دلیل قبلہ یعنی یہ تھوئی چشتر والا گیا کرن یہ گیس میں مقلہ نہیں آسنو گیس ہو جرا سبحان اللہ اللہ مارا سلیمان مجھ تاکتے پر روڑ کئی قرآنی مجید حد پڑی دو جوڑ گیسے ایتھی وہ سلیمان تاکتے اللہ انن کا جائے دور چھو ناو یوڑ اللہ یوتا بہر داخت قرآن سو بیان ہے اس قرآن یہ جائے ستن محلن اندر آتون تاج درواز کھولن گیٹ کھولن اندر آتون تاج تلون پدوات ناون سلیمان اوش داخت بروہن کئی سبحان اللہ یا سو قرآن میں کنجوا سہری وشاری سلیمان اوش داخت فلما را یلیم اوش امی سیکرن حادا من فضل ربی آکھ کور سلیمانن توجہ مختدین کو بے آو اشتروار کرن بروٹھی تخت بروکن بے ون سلیمانن حادا من فضل ربی یہوئی گو مینس خدا سن فضل توجہ تھے جو میں کن ایک نکتہ بتا رہا ہوں تخت گیمیون دب غلامن سلیمان سن تختون غلامن تو رب سن پیغمبرن کیا ون حادا من فضل ربی شرک نکے شرک ایک فتوہ لگا ایک نکے این ون شرک گو بلکی سلیمان سن غلامن پن کمال کی اظہار کر سلیمانن وش تخت بروکن امی سلعالو نیرد حادا من فضل ربی یعنی ولی کی اس ولی کے اس کمال کو ولی کی اس کرامت کو ولی کے اس عظمت کو سلیمان نے ٹھکرا نہیں ٹھکرایا نہیں رد نہیں کیا منع نہیں کیا بلکہ اعلان کر دیا لوگو یہ شرک نہیں یہ خدا کا فضل مانا جاتا ہے۔ تھوڑا آیا ذہنس مز کا تھوڑا بہت یہ تخت کیمیون نبی انا کن ولین شاباش شاباش ولی خدا انون ون اس کیم نبی با نبی ان نبی ونن ولیہ سیدھے اینیت چلو بیٹھے ونیو سبحان اللہ نبی ونن ولیہ گو نبی جو زانن اس ولی نبی سن کامل غلام آس اس کے پاس یہ اختیار ہونا یہ کوئی نئی بات نہیں ہے اللہ کے فضل کا مظاہرہ ہو رہا ہے۔ یہ کمال بوزوا وین تو کیا گو یہ وین جلدی میں دی تو جواب ایم کو جس کا حالہ سونیے کرنے حضر اللہ پلک جھپکنے سے پہلے قبل ان یرتدہ لے کر طرف چکشی آسن اشتروار کرنے اننا مگر میوان اک سوال چھوئن تو ہلو کرنے گسن کو دا دور میں اک سوال کرن چھوئن تو یہ ہم یہ تخت اون یہ دراوا پانی جوئے دبن نحض آگ دبن احناز آگ دبن نحض آگ دبن نحض احناز بچھل بے سوال لگا وینیو یہ ہم یہ تخت اس قرآنی واقعہ مانا اس قرآنی مجھل ہوں یہ ہم یہ تخت اون یہ دراوا سلیمان سن دربار مز دبن احناز
اگر یہ دراوی نت انن کت پڑھن بڑے وینو سبحان اللہ اگ دبن دراو بجو دبن اگر دراو یہ نس گسنس سے زیادہ ون بہ کمالی ون بہ تو 3 سیکنڈ 4 سیکنڈ 10 سیکنڈ بیاک ونن دراوی نہ میں کہتا ہوں لایا کیسے اونچا بولو سبحان اللہ میں کہتا ہوں لایا کیسے آئی تھی کریام گوڑنا تھی عرض پنی کئی آسیچ ترکڑ پہ ہی باندھ کریں ایسا ہم اصل پڑھ کات سمجھ یل سے وہیں ایسا اے شاباش یا رسول اللہ زندہ باد زندہ باد ماشاء اللہ وہیں جتن بین میں جزو آتن تھوڑا بہت تو خوشیار طلب بڑی ونو سبحان اللہ سبحان اللہ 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 میں آئین عزیزو میں سوال کرنا چاہتا ہوں یہ دراو تو دے بیو دراو بدا بھائی کتس کالس سدھے بیک تو جائیں گے زور سیکنڈ لے میت بدا بھائی اسٹر بار اس کو تو کال چلا گیا تلا کیری بیک لیٹ کین سیکنڈ دکھا بھائی مگر یل ندراوی انہوں کس بات یل ندراوی میں نے وہ انچا گوڑ اکلے ہوں یہ ترکڑ یہ قیاس چھا وہیں یہ قیاس اس ترکڑ چھا گوڑ مولوی ان بند کر ان کے نن یہ مولوی اولیان خلاف بکن آزم چھے یہ من اولیان ان کمالی فکر دارن تی من چھا وہیں اکلی ہن یہ گوڑی بند کر ان کے ہن اگر اکل کے گوڑے دھوڑا ہے دب لگی اڑ جی پھٹنے کنی لگیکن ایمانی رائی برباد گیا چک اوے ان میں گڑ کر قیاسی ترکڑ بن بے شک کیا جمع چلی قیاسی نعرہ تکبیر نعرہ رسالت قائد انقلاب قدم برا اجمع چلی قیاس وین میں وہ سہری کن چلے قرآن چھو انکار مکن میں وہ سہری ضعیف تو صحیح مالا یوز بحث میں نے قرآن سے واقعہ پیش کیا میرا ایک سوال ہے قیاس چھا وین ختم کرن وان جن پنی عقلی ولی اس قیاس کرن کے اچھ تمیستی خرچ تمیستی اچھ تمیستی زی جسم جو تمیستی یہ توی تمیشن اڑ گورد کے ولی اس چیز زی گورد حاصل تمیشن ترخ چشم آسن تمیستی چیز زی آسن مگر اگر تی ایمی آئی قیاس کی ترکڑی من لوگت ولی دولن برباد ہو جاؤ گے وینی وین وین جاک قرآنی ترکڑی مز دولن ولیکن قیاس چی ترکڑی مز تلہ شاید چھے میں کا سمجھے ون وین تولیو نا قیاس چی ترکڑی مز اولیاء کن حدیث چی ترکڑی مز دول ہوک وینی وہ سہری شاباش یہ لی وین توی ون وین وین حضر آوی اج مگر یہ تختوں نے یہ جدوی بیٹھ آت کیا دیو وین توی ناو بوان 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 سبحان اللہ سبحان اللہ سلیمان سے کرخ نیرے دھادا من فضل ان کے دبن فضل خدا شرک نہ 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 سلیمان جزا ولی کامل نہ نت دبن گوسوس چون شکریہ دبن گوسوس نہ نہ شکریہ جی کرن کے شرک آثار دی وینن نکے دبن حادا من فضل ربی سلیمان ما او زانن یہ بات آخری امت کی کتاب میں آ جائے گی سلیمان اسو شاید معلوم آخری پیغمبر سنی سمت جزمان نیرن اڑتیم لوکیم قیاس چترکڑے اسی جن رب سنن کمال والن بزرگن تولین توائی موجود ون میخ یہ شرک نہیں ہے نہ کرنے ہم ساتھ ہم سن شکریہ بلکہ تو تن قرار دبنا تھا اگر زون شاہ صاحب نے چھو دی سبحان اللہ بڑی وینی وہ سہری مہمہ لگائیں ات فتوائی تانو وینی ہے نہیں کس کتھا وینی زون شاہ صاحب دی نے چھو مگر اچھنا وہ اکل کا دراوی شتھن اندرائیت وین اچھو قرآن ہی تراکڑ لاغی اچھو حدیث ہی تراکڑ لاغی یوسف علی کامل ناوت ناوار داشا دور یہ تختائیں پلک جبکنے سے اس کے پاس یہ بھی طاقت ہو سکتی ہے کہ وہ کسی کو بیٹا نہیں وہ بیٹا بھی دے سکتا ہے یہ تکبیر
اگر واقعش بداری که سعود لاولیا اگر اگر امیت دلیل قرآن سے ضرورت چھ بدیم جلدی اگر اشار ونا خدای سن فضل عطا سے چھ خدای سن بند تہ ہکن نچو دیت فیضان اولیا چھ نس کون پر نہ تو چھ میون موضوع تھوڑا پھر دار ولی خدای رب سن ٹوٹ ہکن نچو دیت بتاؤ نا اتنی کیا اگر اتنی تو یہ تو اتبا مسئلہ ربنا بریلی مولین کو شرک قرآن سے بات بتا دوں گا اچھا بولو سبحان اللہ ونیو میانے عزیزو مریم علیہ السلام نے خاندر کرمت مریم خدا انسو جبریل امین کس حضور جبریل چھا خدا کن غیر خدا نہ بڑھنے چھو واننے اچھا یہ جائے زبان میں منیوس اللہ چھا کن غیر اللہ مجھ لگن غیر اللہ خوش والا اللہ چھا کن غیر اللہ ہمیں یہ تاری من اصل پڑھ پھگ رہے جبریل چھا اللہ کن غیر اللہ میرے بیا میں خدا خدا را سار نعمت وین دو غیر اللہ غیر اللہ خدا ان چھو قرآن اس من ولی اللہ کی ونمت یا چھو نا آتے ہی وار ساری چھن غیر اللہ اگر خدا ان صرف غیر اللہ غیر اللہ غیر اللہ غیر اللہ یوت آئینی آؤ اشنو خدای از بغیر ساری ات کے غریب از غیر اللہ لیکن اللہ نے جہاں قرآن میں غیر اللہ بولا جہاں قرآن میں من دون اللہ بولا وہاں اللہ نے اہل اللہ بھی بولا ولی اللہ بھی بولا ہے غیر اللہ تو شمس آتی ہے والا دون اللہ تو چھمیز آتی ہے والا اہل اللہ چھمیز آتی ہے والا خدا یہ اللہ چاک قرآن مزا آتی ہے ہوئی تو چاکا دینے یہ آدمان مزارن مزا آتی ہے یہ اللہ چاک قرآن تکڑی لاجت چطری فکر دون اللہ ولی اللہ تو غیر اللہ تو اہل اللہ سمز کیا چھپان وہاں اتر یہ پانے فکر بارا وہی نے وہاں حضرت یہ بہت اچھا دل خوش ہوتا ہے جب جوان بات سمجھتے ہیں توجہ رکھو حضرت مریم نے اس نے خاندر کرمت مگر تم زاو نیچو زاو قرآن چھا مگر یہ تزین نیچو زیانی ذکر چھو تو آئی چھا پتا سورہ مریم یلی اوڑ کے جد پڑی اتائی بے نظر اوڑا جبریل امین انسانی شکل مز قرآن قرآن جبریل امین او کا شکل مز تنہائی مز از بیت مریم یہ گابرے یہ بامبرے پاک دامن اسنا سوالے اسنا نیک سیرت صورت اولنا یہ گابرے یہ بامبرے دبنیو سکسل سے کیا کرنی آک دبنیو بسوز اس خداین سوز اس کم ولی کم سوز ولی کم بنائی میں نے وہ سہری لول جبریل علیہ السلام کیا ونن بسوز اس دبنیو اس کیوں کرنی جبریل کیا کرنی آک دبن لے احب لکی غلامن زکیہ سبحان اللہ لے احب لفظ پڑھ جو یوڑے بیچھتا چونکہ شن درزگاہ کیم بس سمجھا ہوا تو ایک گرامر مگر ایک بات ضرور بتا دوں گا یہ چیم سٹوڈنٹ بھی ہے علماء بھی ہے یہ منتر فکری احبا یحب وحبا اس کا معنی ہے دینا عطا کرنا ہبا کرنا لیکن لے احابہ یہ واحد متکلم کا سیگا ہے علم صرف جب آپ پڑھیں گے ایک صرف جو ایک سبجیکٹ ہے سبجیکٹ علم صرف ابتدائی مبتدی ابتدائی سٹوڈنٹ یہ پڑھن چھو اعدادی اس مزید یہ گوڑنیت گا چھو امی چھو علم صرف یہ پڑھنا ہونا علم صرف اس مزید یہ پڑھنا ہونا گردان کیا گردان دربا دربا دربو دربت یدربو یدربان یدربونا وغیرہ چھو علمی گرامر یہ نحو پسر پڑھنا اچھو صدہیم سیگ احابا امک مانے گو واحد متکلم میں دوں گا شباش چھو گرامر یہ گرامر چھو جماعتن دی ہوئی اہلی جیسن دی ہوئی دیوبینن دی ہوئی گرامر اہلی احنافن سنی مسلمانن دی ہوئی گرامر چھو نیو جمعز ومعز کے نا نا گرامر چھو سار دی مدرسن مدہ کوئی من پڑھنا تو وہ یاد میں کہ
یعنی ات کھوزیو نو تو کیا داوی صبر مکر پانی بریلی تشریح ظاہر کوس تا تتی نیرت یہ مان کیا جو شو تتی ون علم سرب یہ پڑھنا چودہ تروہ یم سیا گیل پڑھنا یہ اتی پڑھنا لے احب اسمانے تاکہ میں دے دوں گا تاکہ میں تلا ونی ونی ساری میں تھوڑا کرو غور اس لفظ پر میں یلی جبریل امین مریم اس نشاو دبن مریم بس وزوس کم اد آگے پڑھو جملہ لے احب تاکہ میں دوں گا اونچا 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 بولو سبحان اللہ تاکہ میں دوں گا تو جو انگریزی زانن ول واریا اگر عربی انگلش من ونی تو میں دوں گا تو کیا شوانا آئی ول گیو ای شوانا ای شوانا آئی ول گیو میں اگر ون اس وہ دے گا تیل ما ون آئی ول گیو تیل کیا ون ہی ول گیو وہ دے گا تیل کو ساسن اتس لگن دیو دوا جتلا اخ میٹر کاوی تیل کیا کو ساسن میں کن چوا سری اشارے جبریل امین یلی آیا او دپن کو خصوص خداین ہوا یا ہی بو کا سدیتے تیل کو غائب سے گا اچ متخلف انگلش ون میں انگلش از من شنیر معنی آئی ویل عربی اس من چمنن لے احب میں دوں گا بولو بولو قرآن سنا رہا ہوں میں دوں گا وہیں رود سوال اور چیون فلڈ کنٹرول ویل یا بے کا گامس کا مدد ہے پچھو چیک بک سو ہوتی آسن چھنا آسن گریبن آسن چھ چیک دیم تیجا یہ چیک لکھن ریڈی واز امی چھ چیک بک سو ہوتی آسن آسن چھنا چھ دیون یا مدد کرنے آئی گاں امی چھ آسن مدد سو ہوتی راڑ سا اگر جبریل امینن کھانی مزوڑی نیچو آئی نیا ہو سمجھو سمجھو سمجھنے کی کوشش کرو اگر جبریل امینن کھانی مزید نیچو آئی نیا ہو دبیا نظرات سا مریم یہ دوی خدا صاحبان ام دبو یہ رچون یہ چھو نبی زمانک نا نا کھانی مزدین کے عرشی بیرتی وہ این داو سلی حضرت عیسان کے نا نا سلی حضرت جبریل دبن لیا ہم لکھ اے مریم بدیمائی بدیمائی لگا مولوی فتوہ شرکے کہ جو چوک شنگی دا بے گوٹ میں لگا فتوہ جبریل دبن بدیمائی کلہ یہ اتنے چھل دے رہے ہوشار کیا جبریل کیا بنا بدیمائی دیون کس شرک اوے دبم یہ زو شرکی کو فتاون فتوہ نشن جبریل دی بچن با خدا کی تیس چیم ان کھلی اندادن مشین چلان اچھن جبریل تی بچن خدا تلا بچائی جبریل امین دبن کیا جمعی کیا جمعی لکی تی گلامن زکیہ پاک نیچو قرآن قرآن بڑھو وینی وین جبریل امینن ما ان کھانی مزی ایم ما ون سدی یان ون نیز بسوز ہے تمی اللہ باو سے نوڑ یوڑ کے بکم سوز ہے سوز اس تمی وائن گو سوز دبن سودی دب نیز بدیمائی اگر کھوئنی مز آئی سے لوگ دبین اتمز کیا جبریل سن کمالا یہ کچھ مز ان جبریل ان کہتا ہی بچ تو ترو ان کہیں سے کچھ مز نا نا دب نیز لیا اب لکی گلامن زکیا بدیمائی اولاد سوالے مگر دیمائی کمی آئی پروردگار قرآن از من فرماون حضرت جبریل اندیوت مریم از گرے بان کی نفوک سبحان اللہ بولو سبحان اللہ بولو حضرت جبریل اندیوت حضرت مریم از گرے بان کی فرشتن ان سردار ملک جبریل امین دیون کیا پھوک مارا دم کیا عیسیٰ جیسا بیٹا پیدا ہو گیا ہے جب جبریل دم کرتا ہے تو اس دم سے بیٹا بھی بنتا ہے یہ میں نہیں کہتا ہوں وہیں خدا اسی نے بند چاہنے جو حکم دیت
یلی خدای مالک بنایک ونیو نیچو چاہے حکم دیت ارے نادان تو نہ مان لیکن قرآن تو کہتا ہے جب جبریل بیٹا دے سکتا ہے تو مجھے کہنے دو اللہ کے جو نبی جن کو جبریل خدمت کے لیے مقرر کیا گیا ہے کیا وہ نبی بیٹے نہیں دے سکتے ہیں تو مجھے کہنے دو میرے نبی کی امت کی جو امت کے اولیاء یہ سارے اولیاء جتنے دنیا میں آدم سے لے کے ایدم تک ان سب میں اعلیٰ ہیں تو میرا یقین ہے اگر ولی بھی زبان سے نکالے جا تجھے بیٹا مل گیا اللہ کی قسم خدا ان کی قسم کو پورا کر دیتا ہے نعرہ تکبیر لہذا میں دی وین جلدی وین جواب سلیمان جتائم تختینیت سلیمان علیہ السلام کیا ان حادا من فضل یہ میرے رب کا کمن پیٹ شبش شبش گو یہ مسولی خدا اس پر رب سن فرض فضل آس وہ گھر بیٹھے بغداد میں بیٹھے قبر میں بیٹھے اجمیر میں بیٹھے حمدان میں بیٹھے اپنے مریدوں کی مدد بھی فرما دیتے ہیں میں بات کنکلوڈ کر رہا ہوں آگے بڑھو دنیا مومن سن خاطر موت مومنس یہ لی توف میلے ہو امیز گو ملاقات کے مسجد خدا یست مومن یو کامل دسگیر صاحب ایسن رشمال صاحب ایسن زانشا صاحب ایسن یہ ترو وہ کاتمز وائن کبری موار کاتمز وائنی وائن کبری مز یہ لی ترو وہ سر نیل کبری مز تراون یمشا قبر مز بی زند گسن ات کس کر انکار یل زند تے حساب کمس نہ بڑھنے شوبن یہ سوال جواب چا قبر ہی مانن کن کی ہاں نہ وینوا ایک لڑ سر پسے یتا کتابن مز پڑھ مو چھ تو دان چھ مانن خبر تو ائی پڑھ کیا گراؤنڈ لیول ہے زند حالت مانن چا کن کی من پر چھ دی بھروسہ خبر کیا چھ پتہ من جو عادم چھ کتابن مز اکھت لکھن مگر کرن چھ بیا اکھت ونو یم تھی شاہ ون قبر مزھ حساب میں دپان موت تک چن کی حساب کمس تک ون کیا ون موت ات کیا کرنے ات کیا یہ سوال جواب کمس تر سوال گھن ونو سی یم تر سوال بخاری مز یم تر سوال مسلم مز سیاہی ستن کتابن مز سوال درج مردس کرنے کن زندس سو موت دپان موت تلا ساری ونو سبحان اللہ چھ نال ون مکلو مے سج گئی مل تت کیا چھ مے اور کیا کرنے چھ گسن مگر میرا سوال ہے یل یہ زند چھ تیلے چھ امس سوال یون کرن یل یہ زند چھ تیلے چھ یہ جواب دیون تو پتا چلا موت آنی ہے ہر کسی کو مگر تھوڑی آن کے لیے جسم سے روح نکل جاتی ہے یوتان یہ جسم یون چکو دوات ناونا یہ جس کالس چھو یہ مرد روزن یہ جس کالس چھو یہ ممت روزن بس قبر میں پہنچا اٹھ وینو سہری قبر میں پہنچتا ہے تو مردے سے کہا جاتا ہے اٹھ سنتا بھی ہے بولتا بھی ہے جواب بھی دیتا ہے یہ گزو یہ مسیح سران کرت دبن جیو صاحب سبا ہوئے ہو تو وادون یہ نبی صاحب جناز بڑھو صاحب سبا ہوئے تو وادون یہ نبی صاحب گسل دیتو مقصد چھو سائمان یہ موت میں تو مود ماز اللہ گو دنیا منگ رہا ہوں اشتی جوانن انہ کم آئیت ان نبی جج چھوی تھوڑی دیر کے لیے موت کا مزہ چکھنا ہے کیونکہ تجھے بھی بشریت ملی ہوئی ہے جج چھوی عارضی طور امی جسم منگ نیر کیا تسکالس یہ رو نبر تاکہ چانین غلامن یہ موقع چون وجود مبارک کوت واتنا انس قبری مبارکستان کیا جی چون سیرت چھ یہ مکمل میان نبی چن انکمپلیٹ سیرت کے اختتام گژھ گژھن
یہ وجود مبارک وات گوت قبر مبارک اس من یلی عام گنہگار سن دی واتن ونیو قبر من وات جا سد دوبارہ زندہ گژھن کن کین گژھن چا انکار ما کانش جواب دیو میا اگر انکار ات کریو سوال جوابن گژھن انکار ترے سوال یم چی تمن گژھن انکار مگر یم ترے سوال سری مانن ون چا یم مرد دیون جواب کن زندہ اب جواب دے دو عام مردے کی جب یہ حالت ہے تو جب ولی قبر میں پہنچے تو اس کا کیا حال ہوگا بوجھو جلدی من وقت چھ اجازت دیون کے پرچم سل پی چیئر کور ہمو تانے انتظامیہ تک پانے مین سیکٹری صاحب تم تک پانے چیئر تھوڑا بہت تم تیز نو پورے انفارمیشن کس بج کیا پوران تو بہرحال اس معذرت کھپ کر کت مکمل مختصر وات نان کوشش تھی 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 صحیح توجہ تھی سبحان اللہ ونی سری محبت سان حضرو فرمو یل نماز گزار قبر من وات کت اس نماز عشق رسول گھا آن بے عشقن ہن نماز چھ قبول گھن بے تعظیمن ہن نماز چھ قبول گھن عشق نبی ادبدار امتی یل آس یل کت وات کت وات امس نکیر من کر سوال کرنے وت سا ہے سوال ان جواب حضور فرمو شرح صدورس اندر علامہ جلال الدین سیوطی لکھن دپان یہ تمہارے پھش دپان چھو ہو ٹھہرو ٹھہرو بہ دم تہذن سوالن جواب مگر مے ہن نمازی دیگر قزا گھن آفتاب ہتن لوس یہ کت ونان امس چھن امس آفتاب لوس نس یہ نماز ہن برکت آن چاہے یہ تہ دہلے دفن آو کورمت امس امے سات باسان آفتاب لوس نس تیار یہ کم برکت ہاں دپان نکیر تو منکر چھ اکس کن وچن دپان ہتا اس قبر من تہ نماز ٹھاڑ تمس کیوں حساب ہمو تمس کیوں یہ گھن ات اللہ تعالیٰ کرن اس آزاد ان شاء اللہ اس بنائیں یہ نماز گزار بوجھو وی ام پہ برمو نبی باغو یل مومن سوال دن مکمل یہ گھن وی کامیاب صحیح حدیث حضور برمو ام پہ امس مومنس جنتک طرف دار مزرا ہوشیار گھو ساری بیداری مسا ون سبحان اللہ کیا مزرا کمین یت مزرا دار یپ مکان مثلا دار مزرا اس چیز اپرم طرف آئی ات جنت قبرستان میں نبی باغ فرماون یتھے امس مومنس دار مزرا امس پی قبر مزے بہت پنس جنت کس ٹھکانس پہ نظر کتس پی نظر دار کت مزرا یل دار مزرا دار ہمین یہ ات مگر جنت کت تہوا بوزمت جنت قبرستان میں نا نا غلط سدرت المنتہا اندہا جنت الماوا سدرت المنتہا سدن آسمان ہور تھی جنت الماوا کتس سدرت ال اتھی کیا جنت مومنس کت پہ نظر بولو سبحان اللہ بولو مومن اس عام جنتی بنن ولی نکے نبی نکے اعلیٰ نکے عام مومنس پہ قبر من نظر کت مے دان خدائی قبر من جنتس تین یس وت حدیث مطابق ساڑن ورن ساسن ورین ہن وت یوتھ ساڑن ورن ساسن ورین انسان پکہ تیوس دور قبر پہ کیا مگر مومنس کت پہ نظر شبہ شبہ بولو مے دیتو جواب یہ گو عام مومن سن حالت ون تو زن شاہ صاحب کیا حالت آس ون تو مخدوم صاحب کیا حالت ون تو اس ولی سردار غوث پاک تم سن کیا حال آس ون تو صحاب صاحب کیا حال ون تو نبی کیا حال اور جو سارے نبیوں کا نبی ہمارا سردار ہے اب بولو محتاج کا جب یہ عالم ہے مختار کا عالم کیا ہوگا اللہ لہذا لہذا گویا ولی قبروں میں بھی کیا ہے صرف زندہ نہیں اپنے محبین کو دیکھتے بھی ہیں مدد بھی فرماتے ہیں یمن گوڑے وقت چھن اجازت دیمن مگر بات ادھوری رہ جائے گی اگر بہ خواجہ بختیار کا کی سنس کات وات نانو تو تائیں خواجہ معین الدین چشتی سن خلیفہ خاص خواجہ بختیاری ام سن مزار شریف تو دل مز گسن گس ان مزاراتن پہ اچھ روحانی فیوزات برکات میلہ خواجہ بختیاری کاکی فرماون
انسی روزس پڑا ایک دو دوہلی نظام الدین اولیاء دہلوی سن ناو چھو بوزمت نظام الدین اولیاء دہلوی ام سن مزار شریف تہ کچھ دل مز یہ گو دوہلی ایک دو خاج بختیاری کاکی سنجی قبری پہ یل گو ات وچھن بھیڑ بھاڑ زبردست حد کھو زیاد یل بھیڑ وچھن بہرحال الگ سلح کرن دعا وغیرہ کرن تو دراو گھر و سوچن چھو دوبن مزار شریف اس پڑا یہ لوک امس خاج صبح آیا لگن پتہ کس آو کس دراو یہ کو نشواز گزار ساری دون خاج بختیار کس آیا پتہ لگان یہ لوک یہ گھن نیرن اڑان پڑان کتھا یہ پتہ لگان امس مگر اوتان نظام الدین دہلوی ون جوانی مزن یہ تر کمالس یت کمالس ونکس ونس دوران طالب علم خیال گو یہ امس پتہ آو گھر تروون آرام یل آرام تروون خفتن نماز گئی ادا تو شونگ شنگن پت وچن خواب نورانی پر بپر جوش پر نور بزرگا وجاہت وول نور چٹ وتن زن یتھے یہ خوابس من وچن نظام الدین دہلوی فرمان بہ گوس تھود وتھ یہ دوپ حضرت تہ کم حض دون بیٹے بہ گوس خواجہ بختیاری خاکی میچ ون خواجہ بختیاری دون حضرت حضرت مے گا مز غلطی کی بے ادبی بایاس دہلی تہندس مزارس پہ تہ آئی دستی میں خوابس مز کیا دلیل دون بیٹے تہ گیا نا خیال پیرس قبر من لگن پتہ کس آو تو کس درو اوے پیو مے پانے خوابس مز یون گبرا چی و گھر آن خیال کرن بہ گس فلانی مزارس پہ چانہ یوت یہ بروٹھی چھ توجہ آن تہ کن کورمت اور یہ بوز چھ صرف جسمانی اس کن اچھی روح تو جسم ہے ٹھیک کن متوجہ آن یہ بوز نبر کن یہ سلام کران کن دہ اندر پہ بہ ہائے مے پتہ لگان کن کن دہ اندر پہ بہ ون ہائے مے اب بولو میان عزیزو ولی جب تک دنیا میں تب تک بھی کمال والا لیکن قید میں ہے لیکن جب مرتا ہے جب انتقال کرتا ہے تو قید سے رہا ہوتا ہے اب بولو جب بند تھا تب زیادہ کمال ہے جب رہا ہے تب زیادہ کمال ہے تو پتہ چلا ولی جب انتقال کرتا تو رہا ہو جاتا ہے اوے چیز دوری روزت ولین آلو کرن کیونکہ ہم چھن بند کے لول والین چھم حاضر گچھن مدد دی فرما قبر مضبیت مدد فرما ون زن شاہ صاحب مطلق بجوا آخری کا یہ چھن بریلی کت کے یہ چھ باب داود خاکی سنس کا ساڑھ شاد وری برو مگر الحمدللہ بریلی ات اعتقاد اس فالو کر یہ فرق بس فرمان بابا داود خاکی میون پیر حضرت سلطان لارفین اس مقام ون زن شاہ صاحب کت اس شاباش ون ساری اوے دوپو سون ازو نا مان ازکن مولوین ازو نا مان ہمو مسلمان بنائی مت تہدی مان تو ات کیا فتنے ہم فتنے وتنے مکلین ساری یل تو ازکن مولوین ہن ترائت ثنو ما پڑھو کتابیں اچ نم مانو کشن واز پنو ہمو مسلمان بنائی مت اولیاء بس تہدی مانو پتہ یمس مولوی سن تے تمن سی رلی تہدی مان تلا بڑی ون ساری بہ ون مون مان بیا ونی مون مان دمس ہمو بہ مسلمان ساڑھ شت وری بروڑ بنومت چھس اس مے مولوی تہذی کت ون تہد اعتقاد ون تہد مشن ون بہ مان سوئی اس نی ون امس تن کٹن پہ دڑ بہ مان امس تن اکہ دستار بدل دہ دستار کلس پہ بہ مان بہ مان سوئی اس مے تی بولنا یہ بہ بولن بابا داؤد خاکین حضرت زن شاہ صاحبس متعلق خبر صحیح مے ما کن غلط کی زن شاہ صاحبس متعلق لکھن بابا داؤد خاکی یہ حضرت سلطان لارفین اس سری نگر پہ زیارت کت ون ساری تہوا گھن مے باسان یت علاقہ رود بند گھن اتنے لاران مخالفت نا کران ان گھن پن کتاب کھولو یس تہندو دو بڑو مولانا لچمز بخاری شریفس شرح علامہ وحید الزمان یہ گو اہل حدیث بوڑ عالم ام کھوت بوڑ گو علامہ ابن باز ان بیا تم تھی بخاری شریف شرح لکھمت
میں مخالفت نہیں کر رہا ہوں، صداقت بتا رہا ہوں. البتہ یہ باعث میں کہ مخالفت وہ الگ بات ہے، میں حق بتا رہا ہوں. ہم چھ بخاری شریف از شرح لکھمت ہمو وحید الزمان تہ تو ابن بازن تہ دشوئی چھ بخاری شریف شرح لکھمت، مگر لکھن چھس یل ہسا امام بخاری گزرو، یم حض بخاری شریف لکھمت یل امام بخاری گزرو، گزرن پتہ لوجک شہری بخار کس قبرستان مز کھن قبر، یل قبر لوجک کھن ات درائی خوشبوئی سبحان اللہ قبر مز درائی، یل خوشبوئی درائی لوگ گئی بڑ خوش، کھنن رسا رسا اور نیرن خوشبوئی، نیرن خوشبوئی مشکن دار ہتن شہری بخارس پھالے دبن شہری بخار کیو لوکو عالمو مشائخو یہ آج برو باشت وری واقع کوتا ونو ساری کوتا باشت وری برو واقع گم فرماون یل امام بخاری دفن کرو قبر من ترو ام پت کر قبر بنگ ام قبر ہن برکت پھیلے یہ شہری بخاری کن لوکن یل بیماری لاڑن ہم گھن اہز قبر پہ ان میز تلت یہ پن وجود متن ان شفا مل لگا فتوا مولوی کت چھ شنگت کت گھٹ مز فتوا دیوان کت چھ بی نبر نیر میدان مز کر کات یہ ان کے گھر کی بات میں بتا رہا ہوں اسیل زان شاہ صاحب گھن اس انن خاک شفا شرک استغفر اللہ شرک یہ کیا کری میز کیا کری مجھے یہ کری تی یہ چین مولوی لوک امام بخاری سن قبر ہن میز کر ہاں دبان لکن گئی مشکلات کھڑا کیا سا جی دبان ات قبر اس پہ صبح تی میز تراو شام تی میز صبح تی میز شام تی میز صبح تی میز کیا ایز گئی امیش برکت عام ایز گئی عام اچھ صبح ترا میچ امبارا شام چنی شام ترا ات گئی مشہور تم وقت علماء مشائخ ات قبر پتہ بندش کرنس تاکہ دہی دہی ہکو نیز میز تر ون کیا کر قبر بندش کیا کر ون میز نو لک مگر ون لکھن ام پتہ دیہان یمے علماء دبان ہندی عالم دبان یل ون شہری بخاری کن لوکن رود بند گچھے سبحان اللہ یل بارش بند گچھے کانفرنس کیا ناو بما ڈولو سوڑ یوڑ کے برابر بکسا لائی ماشاء اللہ یل شہری بخاری کن لوکن خشک سالی گچھے رود بند گچھے ہم اور یور رود منگنی گچھان لگا فتوا مولوی دپن ہم لاڑن ساری باشت وری برو امام بخاری سنز قبر پہ نماز نزدیک بڑھن دعائیں مانگتے تھے اور تب تک واپس نہ لوٹتے تھے جب تک بارشیں نازل نہ ہو جاتی ون ون تو زان شاہ صاحب گھن رود منگنے یہ گئی واتان پہ ین پہ تھی بریلی نا بوزو کن تم بروٹ و گھن یہ آپریشن کریا میں گو فیل یہ مل بہت ہوتا بریلی نا چھ نو اولیا گن مزارن پہ ین پہ مسلمان بنے مت سن جاد اجداد تن پہ برابر گھن ون دت مے آج حوالہ ون ستائی ہت وری کی ون دس مے وٹ دارت باشد وری برو بی اون مے لال کڑت اہندے کھزان ٹھیک اتما ون بریلی کتاب اگر یہ ضرورت تہ لگو اچھ ذمہ دار تحریک اچھ ڈسپلن پرواہ چھ کی کتاب سوزو حوالہ ہت یور انشاء اللہ مگر چونکہ کتاب ہاؤنس چھ مے نش تیوت ٹائم آسان یل بہ کتابن ورق پھرنے بہم یتس یوت کت بوزنا ہو بہ تہ تم تہ چھ مے کن ہشارے ونو ون ساری باشد وری بروٹ اگر ون وقت مے پوشے بہ پکنا تھی صاحب صوبن نش تہ مگر نیرن بوز وی جلدی عائشہ امت موج مشکا شریف روایت دپان یل اک دہ خشک سالی مدینس مز گئی صاحب صاحب لاڑے امت چھ دربار سی کن یہ مزے کن گرڑ پہ الحمد للہ اہل سنت والجماعت عمل اعتقاد نظریات یہ سوری واتن ڈائریکٹ کت پہ از درباری محمد زان شاہ صاحب رود بقایا ہون چھ کی خیالہ ویر وات تو بس فیض نیون یہ نیو کیا لکھن بابا داود خاکی حضرت سلطان لارفین اس کت کھسان کت چی دپان یت پہ شرک ہو کھسان سری نگر پہ ہو سلطان صاحب حضرت محبوب العالم کت پہ کھسان کیا کرنے
محبوب العال مسیح حضرت زون شاہ صاحب نے قبر ہج چشی یت پہ لگا فتوا شرک دپان خبر پوزی ماں محبوب العالم ژے مستی وی گوم ظاہر اوے دبے نا کم جائے تم کریں عرس تم مناو ہم کیا من پی یل تم مشید گھن اصل دیر نش آئے پان اوے دبے وسیل تم بناو کھ ربن دپا وی وبدہ ویل ہل وسیلہ تمس کیا تمہیں ضرورت وسیل نا دن گھر روز ان ٹاٹن سی جڑت تمہیں چھ وسیل ضرورت دن یہ دپ دستگیر صبن میں وسیل یہ روز ہمیشہ دستگیر صبح سی جڑت یل یہ دپ زان شاہ صبن میں وسیل امس روز ہمیشہ ناؤ کس یاد یل یہ زان شاہ صبح سی جڑت روز شیطانن دوپن بہ پوشے نمن کیل یہ تم پوش تہند وسیل بچن یم شیطان سی شرن یہند ایمان تروز سلام بہرحال بابا دعوت خی لکھن میون پیر کت پہ کھسن زیارت کرنا زیارت یوت نا مے دزو معافی آج تھی گھن سانہ بین تھی مگر گھن کھت نہ گھن بہتر بے شرمی بے حیائی مردن تو زنین خلط ملط زنین کلن پہ دجے بے حیائی برہن ننگ گھن توت نوجوان گھن معاذ اللہ اللہ تعالیٰ بچائن پن بت کرنہ توت جہنم وت بنا پانس بدکری بے حیائی کران زان شاہ صبح برو کن زان شاہ صبح وچن گھن توت بت یہ عرس اس عرس میں آپ کا جانا گناہ ہے جائز نہیں یس نیز رٹنے گھو یہ الٹا حرام کام کرو کوئی گنجائش نہیں وہاں جانے کی سانہ زن گھن ننگے دود اور یعنی گھن کیا کرنے کے لیے جائیں گے سن مرد پڑے نمازیں ہوتی آئی نماز چلیں وائنہ ڈول مے گھس معافی دن بہت زان شاہ صبن زولس مخالف کی مگر وٹ تلنے سی ہوت اعتقاد روزان زن تو دلو وٹے ہوت شاہ شاہ بادشاہ زان شاہ چل نہیں کی آپ کو کام کرنا پڑے گا آپ کو ان کی تعلیمات پہ عمل کرنا پڑے گا آپ کو ولیوں کے رنگ میں رنگنا پڑے گا تو جو پام جاؤ نہ ون تمہیں آئی وڑ تلی دھوئے آئی گنا کر دھوئے نماز نو کنے سچے بنو اچھے بنو دیندار بنو پتہ اگر زن شاہ صبح نہیں گھس سکتے ہیں آئتا سب رب تھی گھسی رہ جی وہیں کہ جو کھسن محبوب العال کت وس کت محبوب العال مس نہیں بوجھ کھا کہ ان ٹائم مولوی ہوں بوجھا ون بہ ساری یتھے تو ٹائم مولوی وچان انگلش وڈز بولن او او تھی تصر بچ گھن ہائی بہ کیا انگلش کیا بولن ہدا یار ٹائم مولوی چلیا کن ولی خدا چلے ون تھی دستی انگریزی سی تصر گھن انگریزی کون سی بولی آپ کو پسند آئی ہے تو چکن دن عربی بولن عربی میرے نبی کی زبان ہے ہاں اچھے انگریزی مخالف کی اچھی یا ضرورت ہے لیکن انگریزی چور وڑ ون سو گو نالم تو دہر تو پلس بدل کتنا بلائے کیا بولتے ہو دین پڑھو اسلام پڑھو قرآن پڑھو حدیث پڑھو فقہ پڑھو رسول اللہ کے ولیوں کے دیے ہوئے تعلیمات کو پڑھو وہیں سے دین ملے گا اتکر اسلام آباد اکس مولوی ہے اکس مسجد وہن وری ایک بٹن سنت کرنے بغیر امامات میں بھی دیجو وہن وری پڑھنے وہ نماز سب مولوی پھر ولی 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 صراط الذین انعمت علیہم ربن دب یہ پاک باد رٹھو امہ بغیر چھو کان چار اگر تو ایمان چھو بچاؤ اوے او سلطان العارفین کھسن کت پہ کت وچ کت کت قسمت چھ ژے تم چھ لکٹ چما چھ لکٹ چھ سری نگر پہ فرزند مانوی رسول کریمس حضرت محبوب العالم کت کھسن ونو بڑی ساری یمس یس یس دبن ریشمول گوس مے بنن مرید اوڑے یمس اول العظم اولیاء پن تاج مانن محبوب العالمس سہ شہر پہ کھسن چانہ شہرس مگر بدقسمتی ٹھے گو کتامت بوت سواری بدل سہ ڈول ٹھے فکر ترن بہ کت گھن ور ٹھے دچائی دود کل چھو یت ون کن شاہ کل یہ کم تھی اللہ تم تمن دربار ذکت تم شہنشاہ لہذا عہد کر اس کی بیٹ ان کی بات کبھی نہیں سنیں گے جو ولیوں سے ہمیں دور کرے گا بے شک وہیں کہ جو اس کھسن محبوب العالم کوت اللہ مگر سمے پڑھ نہیں کی السلام علیکم ورحمۃ اللہ تو درو دپان بابا داؤد خیقی بہ سو سی آ
بہت پنس پیرس میون پیر حضرت سلطان العارفین پنس ہزا زن شاہ صاحب قبر پہ کھڑا گھت یہ پہ زندہ پان وی کت کر یتھے پہ میون سلطان العارفین زن شاہ صاحب سب کت کر آئی کت سمجھ وی ون ولی قبر زمین کے اوپر رہے تو زندہ ہے زمین کے نیچے آرام کرے تو زمین کے اوپر قید میں رہ کر بھی فیض بانٹتا ہے جب انتقال کر کے آزاد ہو جائے گا قبر میں رہے تو کتنا فیض بانٹ لے گا الحمدللہ اللہ تعالیٰ تھے اعتقاد میانو دل کھولت وقت بہرحال دیگر ہوں یہ وات ہم سی زیادتی مگر تھی دیت محبت ثبوت زمنٹ منگ بہ جلدی یہ زیارتس اکس تعمیر سپدن ظہر ہاں ماشاء اللہ دون منٹن کرو تھی یمن ولین ہند محبت قرار یہس محبت من سوری وقت تھی صرف کور یمن محبت یمن لول کر آج مے بورڈ آمت منتخب کرنے الحمد للہ حضرت سید شاہ سلطان مگر ات تعمیر آج چلان ات زیارت شریفس یہ پہ خان خدا تھی بھرن چھو لول رب سنگ رضا اتھے پہ اولیان ہند مزار یم تلی خدا ہند جائے پناہ یعنی آرام گاہ لہذا انتظامیہ کی افراد تھمی تہ کت گو اس پیر صاحب بشیر صاحب یم یون تہ نش دون منٹن نم بہ وقت بڑ دل کھولت زیارت شریفس تھی مدد کر تشو ات کم فیض بگراؤن یم لول بھر ان شاء اللہ تم تھی آباد انتظامیک نفر کت جلدی نیری نم نصیب انتظامیک نفر یون تہ نش چندن مل ترو محبت سان اتھ چندن مل ترو محبت سان اتھ ات زیارت آج تعمیر چلان الحمد للہ پور دل کھولت بھرو لول تھی وچو کم کمالک اولیاء ان شاء اللہ تہد نظر و نیاز روز قبول یہ بارگاہ من ماشاء اللہ کہیں روز خالی ضرور کریں پن نظران عقیدت پیش الحمد للہ تہ بوزو پن علماء ہند بیانات یت الحمد للہ نو نو نوجوان یتس اسم شریف کیا غلام نبی رضا صاحب پانچ روپیے دن زیارت خاطر یہ ترو ہو دج مجھے جلدی ترو ہم جزاک اللہ طارق صاحب دن نیاز خالی روز نا کہیں تہ پن پن عقیدت اظہار کرو ضرور ان ولیم سی نا کی ترو ان دجن مز ان شاء اللہ شہزاد صاحب یہ پن خاص الحمد للہ سکالر اخ اسلامی نو نحال تیار گھن وارکار یہند بیان تہ بوزو تہ الحمد للہ ہم محترم فاروق صاحب ست ست ہم سفر پھیوک بن دچھن نڑ بن محنت کرن آج الحمد للہ محترم شہزاد صاحب یہند بیان بوزو تہ الحمد للہ ان تھکمت ذہر ماشاء اللہ ان کرو گزارش وارکار ہم دن بھرپور سپورٹ ان شاء اللہ تحریکس بھرپور روزن واپس تو تحریکس دن ان شاء اللہ اس کی بات تو چھو سیری ان شاء اللہ ویسن ان شاء اللہ جزاک اللہ اللہ تعالیٰ تھو سلامت پروزگار کر جماعت کامیابی عطا یپر نیاز دن زیارت خاطر اللہ زیار گو وی یہ نڑ اش مقام یو گمت اخ عارف احمد سون عزیز اخ شہید مجاہد اللہ تعالیٰ کرن تمہیں شہادت قبول پردگار کرنے درج بلندی عطا اس کرن اللہ تعالیٰ یم ظلم مز آزاد اس ہین اللہ تعالیٰ امن و آزادی ہند بہار بہ کر بیک لٹ گزارش ہم دہی ہت پھیرن کہیں تہ نیر کچھ نہ کچھ اپنی محبتوں کا اظہار ضرور کر لیجئے ان اولیاء اللہ کے ساتھ ہم پکن بروٹ پہ یپ تڑن واحد دن وی محمد یوسف میر تم سن والد بیمار اللہ تعالیٰ کرن تمہیں شفا کامل یا نبی سلام علیکہ یا رسول علیکہ یا حبیب جزاک اللہ صلوات علیکہ صلوات اے میرے رب کے پیارے نور کی آنکھوں کے تارے اب سائل کسے پکارے تم ہمارے ہم تم رے یا نبی سلام علیکہ یا رسول علیکہ یا حبیب دو دل کی بباواس سین مسرد بہاواس اچھم حال بیمارس بت گھ مدینس یا نبی علیکہ یا رسول علیکہ یا حبیب صلوات و سلام علیکہ یا رسول اللہ صلوات و سلام علیکہ یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ
مولا یہ مجلس تو قبول، امن لول والے ہن محبت تو قبول، امو انتظامات کر امن تکر جزائے خیر ادا، یہ جماعت تو ان آباد چون یو دیون کر قبول، اشی وون بوز ایدی عمل کرنا تو بھیک حاجی غلام محمد وانی بیمار مرد دیگار ہے تمیز تکر شفا، امن ہن ناو ہیت امن نہیت ربا سائنی کر حالی مشکل، ام لولن محبتن یو تزوج اس تھو اعتقاد پہ قائم دائم، ان جوانن تک رود ہدایت، بیش نیرن گزارش پن تحریک سعود الاولیاء کر مضبوط، ات ست روزو برابر وابستہ پن علاقن مز کرو امی یونٹ قائم، اگر ویسن چھو پز پٹ پن اولیاء مشن گھس زندہ روز، اللہ تعالیٰ تھو سارے سلامت، السلام علیکم ورحمۃ اللہ، انتظامیہ کھود گئی، السلام علیکم شبیر صاحب، سلامت.